بحال تقول داكشي في حياتي اليوميه، والدور المجاني صعيب بزاف، وكنت مكونيكتي مع الممثلين والمخرج كيقول لي دير الحاجه كنديرها، والدور عجبني بزاف ما كرهتش نعاود شي دور اخر. من راس البارح شافوني في التلفازه كيقول لي ميكا ميكا، كاين اللي كيقول لي شاكوشه. الناس اللي كيكون الدراري كيكونوا في الزنقه ومتشردين، و راه بحال تقول هذاك الشيء بصح ديال واحد هو راه خدا قصه ديال بصح شاف واحد ودخل معاه التنس. بالنسبه للفيلم، هذا فيلم اللي هو من اخراج اسماعيل الفروخي، واللي هو فيلم انساني لان فيه واحد القصه جميله اللي خداها المخرج من قصه واقعيه وحورها للسيناريو وتصورت فيلم. بطبيعه الحال الوليد عجبني بزاف لان تعاملت معاه، والنهار الاول عيط لي اسماعيل قال لي خصني نشوفك مع الطفل كيفاش، وفعلا صبت الوليد عنده موهوب وعنده شي واحد الحس هذا، يعني ما صبنا حتى شي مشكل، ولات واحد العلاقه كبيره دابا بيناتنا. هو راه في شي لحظات لاننا في المثابه الاب ديالو كنبغي وكنغوت عليه وهذا، ولكن في نفس الوقت داخليا تنحس انني راني باصل للمولي باش نتهلا فيه ماشي باش نكون معاه عنيف. انا تيبان لي ان الفيلم غادي ينجح ان شاء الله، لانه فيلم انساني وفيلم فيه بعد انساني، وغادي يكون غادي الجمهور غيتجاوب معاه. ميكا ان فيت سي اون جولي هيستوار دان بيتي غارسون qui va réussir à franchir le plafond de verre qui est toujours très difficile à dépasser. Il vient d'une classe populaire et grâce au sport, il va essayer de se trouver une solution de réussite dans sa vie. C'est un film particulier pour moi parce que d'abord, après cette période de pandémie qui a été très difficile à traverser, ne serait-ce que dans la manière de travailler, mais aussi parce que les salles étaient fermées. Aujourd'hui, c'est encore une occasion de montrer un film que j'ai produit pendant cette période et que je suis contente de voir les gens venir voir en salle. Je fais des films engagés, je fais des films en fait qui portent des messages. Mika, effectivement, c'est une occasion de porter des messages d'espoir. C'est une occasion de porter des messages qui sont en fait dont on a besoin aujourd'hui d'entendre. Et effectivement, le pouvoir est entre nos mains. Et là, ce soir, le pouvoir était entre les mains de Mika. Vous allez voir le film. Ce petit garçon va avoir l'occasion de traverser un certain nombre de difficultés. Mais le pouvoir sera dans ses mains quand il va choisir la voie du succès via le sport. سي عمر سي عمر سمح لي ما درتش بها انا سي عمر ديكاج طوم سي عمر فوق سمح لي سي عمر